салом шунавандагони азиз, ҷамъбасти хабарҳои ҳафтаро мустақиман рӯи мавҷи радиои муҳоҷир мешунавед. имрӯз 12 сентябри 2020 сол шанбе аст. дар барномаи иттилоотии ҷамъбасти хабарҳои ҳафта шуморо бо муҳимтарин таҳаввулоти ҳафтаи сипаригардидаи Тоҷикистон ва ҷаҳон ошно месозем. 7 сентябр аз ин ба баъд хориҷиён дар Русия метавонанд шаҳрвандони хориҷии дигарро дар манзилҳои худ сабти ном кунанд. қонуни дахлдор дар портали расмии иттилооти ҳуқуқӣ нашр гардид. қаблан хориҷиён ҳақ доштанд танҳо дар манзилҳои худ сабти ном шаванд. барои мутахассисони баландихтисос истисно пешбинӣ шуда буд. онҳо иҷоза доштанд ки хешовандони наздикашонро дар манзилҳои истиқомати худ ба қайд гиранд. акнун хориҷиён ё шахсони бешаҳрванде ки дар Русия дорои манзили истиқоматианд метавонанд дигар хориҷиёнро дар манзили худ сабти расмӣ кунанд. طبق تغییرات وارد شده به قانونگذاری مهاجرت روسیه از این به بعد صاحبملک خارجی باید درباره تشریف شخصی میآمده و ثبت نام شونده در دوام 7 روز کاری از روز تشریف مقامات کارهای داخلی را به طور رسمی آگاه کند. استثنا حالتهایی می باشد که شهروند خارجی در مهمانخانه، استراحتگاه، مؤسسه طبی یا تشکیلات خدمت اجتماعی برای شخصان بدون جای معین قرار داشته باشد، در اساس نوبتداری باشد یا اینکه جزای مأموری را در مؤسسه مخصوص ادا کند. این قاعده نسبت خارجیانی که اشتراکچیان برنامه دولتی کمک به مهاجرت اختیاری هموطنان برون مرزی و اعضای اولای آنها می باشند ربط ندارد. جهان باید از وضع کووید-19 عبرت گیرد و به پندمیای نو آماده شود، گفته بود در این هفته دیرکتور ژنرالی سازمان عمومی جهانی تندرستی تدرس ادهان‌گبریسوس در یک بریفینگ در ژنو. و گفته او تندرستی اساس ثبات اجتماعی، اقتصادی و سیاسی می باشد. بنابراین باید بر روند اشکار پیشگیری و مبارزه با بیماری‌ها در همه کشورهای عالم مبلغ‌گذاری ده چند زیاد کرده شود. این پندمیای охирин нест таърих به ما تعلیم می‌دهد که хуруҷ و پندمیا ҷузъи ҳаёт است. اما وقتی که پندمیای نوبتی فرا می‌رسد جهان باید از آنی که حاضر بود بیشتر آماده باشد. اقتباس آورده شده بود در خبر از قبل تدرس ادهان‌گبریسوس. طبق گفته دیرکتور ژنرالی سازمان جهانی تندرستی امروز دینامیکای مثبت کرونا و آن کشورهای نشان می‌دهند که پس از خروج بیماری صورتی سارس تبابت و پیشگیری را در سمت مبارزه با بیماری‌های سندروم نفس‌کشی، بیماری سرخک، اپیدمی ایبولا، زکام و دیگر بیماری‌های خروج کننده صورتی کارهای آمادگی انجام داده بودند. شما برنامه اطلاعاتی جنبستی خبرهای هفته را مستقیما روی موج رادیو مهاجر میشنوید. در آخر این هفته کارمندان خدمات گمرک فرودگاه دمدید و در دالان سبز یک شهروند تاجیکستان را که از مسکو و دوشنبه پرواز میکرد بازداشت نموده برای ویران کردن قانونگذاری گمرکی او را بیش از 650,000 روبل جریمه بستند. شهروند تاجیکستان تلاش کرده است که پول نقد اعلامیه نشده را که مبلغ 2,059,000 روبل روس را در بر میگرفت از مرز گمرکی غیرقانونی به تاجیکستان انتقال کرد. خبر داده بود خدمات گمرکی فرودگاه دمدید و مسکو. هنگام نظارت گمرکی در دالان سبز و پرسش شفاهی یکی از مسافران اظهار داشته است که 2,244,000 روبل دارد و باغاج دستش را پیشنهاد کرده است برای سنجش. در نتیجه تشخیص گمرکی از آن 2,059,000 روبل یافت و گرفته شده است آمده بود در خبر خدمات گمرکی روسیه. نشانده‌های افزایش مهاجرت در ولایت سوردلوفسک در نیم سال اول سال 2020 نسبت به سال گذشته نیز کم گردیده است. طبق معلومات سوردلوفسک استات سال گذشته افزایش مهاجرت از کشورهای خارجی 6,964 نفر را تشکیل داده بود، اما امسال باشد این رقم
با 3197 نفر کاهش یافته است. این اساساً با ترک آمده مهاجران از کشورهای اتحادیه دولت‌های مستقل وابسته است. در نیم سال اول سال روان 4683 مهاجر از کشورهای همسایه ولایت سوردلوفسک را ترک کردند. سال گذشته این رقم به مگی 2239 نفر بود. در سال 2020 در ولایت سوردلوفسک 85000 مهاجر از خارج آمدند و در نیمه اول سال 2019 9461 نفر را در بر گرفتند. مهمترین تفصیل خبرهای این هفته روان را شما مستقیما روی موج رادیو مهاجر میشنوید. انتخابات پیش از مهلت پرزیدنتی میتواند در بلاروس برگزار شود. گفته بود در آخر این هفته سرور این دولت الکساندر لوکاشنکو در مصاحبه با روزنامه‌نگاران روس. الکساندر لوکاشنکو معین کرده است که در صورت تغییر دادن کنستیتوسیای کشورش آوازدهی پیش از مهلت امکان پذیر میگردد. اگر ما کنستیتوسیا رو تغییر دهیم ما باید انتخابات پرزیدنتی رو در آنجا به قید گیریم، اما علاهیده و من به این مایل هستم تا انتخابات پیش از مهلت پرزیدنتی رو برگزار کنم. من وقت رو نمیگویم، ما باید کنستیتوسیا رو قبول کنیم، انتخابات محلی حاکمیت رو گذرانیم، گفته بود پرزیدنت بلاروس. الکساندر لوکاشنکو قید داشته بود که انتخابات پیش از مهلت پرزیدنتی در بلاروس باید پیش از انتخابات پارلمانی برگزار گردد. در آخرین هفته در مسکو وزیر کارهای خارجه جمهوری تاجیکستان سیروجیددین موحریددین به حیث رئیس خرگورباقی شورای وزیران کارهای خارجه کشورهای عضو سازمان همکاری شانگهای در ملاقات ویدیویی با پرزیدنت روسیه ولادیمیر پوتین سخنرانی کرده بود. خبر داده بود خدمات مطبوعات وزارت کارهای خارجه جمهوری. از ضمن سخنرانی خود وزیر کارهای خارجه با ولادیمیر پوتین در یک صحبت آنلاینی اطلاع داده بود که وظیفه‌های افسرلیتان که ریاست تاجیکستان در سال 2021 در سازمان همکاری شانگهای مسائل مربوط به افزایش همکاری در ساحه‌های تجارتی و اقتصادی و فرهنگی و گومانیتاری را در بر می‌گیرد. غیر از آن در حاشیه همایش آنها تقویت ایمیج و تحکیم موقع بین المللی سازمان همکاری شانگهای و اینچنین تکمیل زمینه حقوقی را بررسی می‌کنند. وزیر کارهای خارجه تاجیکستان اینچنین اعلام کرده است که ریاست جمهوری بعد 20مین سالگرد تأسیس یابی سازمان همکاری شانگهای و 3 سالگی استقلالیت دولت جمهوری تاجیکستان راست می‌آید. وزارت کارهای داخلی روسیه کنسپسیون قانون نوی فدراسیون را تهیه و بررسی میکند که ترتیب گرفتن شهروندی روسیه و شغل خروجیان را ساده میکند. گفته بود سردار سرریاست مسائل مهاجرت وزارت کارهای داخلی روسیه والنتینا کازاکووا در یک نشست مطبوعاتی در این هفته. با نظر داشت دستور سپارش‌های پرزیدنت فدراسیون روسیه ولادیمیر پوتین وزارت کارهای داخلی در یک جایگاه با مقامات اجرایی فدرالی لایحه کاملا نو قانون فدرالی درباره وضع حقوقی شهروندان خارجی را تهیه کرده ایستاده است. اگر شهروند خارجی با مقصد کار به روسیه آمده باشد و میتواند همه حجت‌های خود را عادی و صفتاً تهیه کند. برای این به قیدگیری الکترونیک جاری کرده می شود. فهرست کارفرمایان فهرست کارگران خارجی نیز در شکل الکترونی برآورده می شود. همه حجت‌های داده شونده به مهاجران مهنتی نیز در شکل الکترونی صورت می‌گیرد. علاوه داشته بود ولنتینا کازاکووا. علاوه بر این قید کرده شده است که اکثریت رسمیات شغل خارجیان در روسیه صادر کرده می شود، زیرا حالا برای جلب شهروندان خارجی به کار زیاده از 3 واریانت در تهیه است. در ادامه موضوع ولنتینا کازاکووا سردار سرریاست مسائل مهاجرت وزارت کارهای داخلی فدراسیون روسیه دیروز ضمن نشست خبری در مسکو گفته بود که وزارت کارهای داخلی روسیه از تکنولوژی‌های معاصر شناخت چهره‌ها برای معین کردن خروجیان نامطلوب استفاده می‌کند. کاتگوری شهروندان خارجی موجودند که قانون را ویران می‌کنند و صرف نظر از قراردادهای اخراج آنها قلمرو فدراسیون روسیه را ترک نمی‌کنند. در این وضع سیستم شناخت چهره آنها و جای زیستشان را معین می‌کند. ما برای از قلمرو فدراسیون روسیه برآوردن آنها چهره‌های مؤثر می‌اندیشیم، گفته است ولنتینا کازاکووا.
ба гуфтаи вай дар ҳоли ҳозир бинобар маҳдудиятҳои марбут ба пандемия ҳалли мушкилот номумкин аст, аммо Валентина Казакова иттиминон додааст ки ихроҷи шаҳрвандони хориҷӣ аз ҳудуди марзӣ ба маъмурияи Федератсияи Русия баробари фароҳам шудани фурсат ва бозгардидани сарҳадҳо сурат хоҳад гирифт. донишҷӯёни тоҷик имсол дар бахши аввали донишгоҳҳои Русия дохил шуданд то барқарории парвозҳои мунтазам ва ё то ба мувофиқа расидани ҷониби Русия барои иҷозаи воридшавии донишҷӯёни хориҷӣ ба ҳудуди марзӣ ва маъмурияи Федератсияи Русия дарсҳоро фосилавӣ мекунанд. дар ин хусус низ дастури махсуси Вазорати илм ва таҳсилоти олии Русия ба донишгоҳҳои ин кишвар ирсол гардидааст, гуфт дар суҳбат бо бахши хабарии радиои муҳоҷир дар охири ин ҳафта сафири фавқулодда ва мухтори ҷумҳурии Тоҷикистон дар Федератсияи Русия Имомиддин Сатторов. масъалаи ташкили парвозҳои чартерӣ ва интиқоли шаҳрвандони Тоҷикистон аз Русия ба ватан низ чун пештара ҷараён дорад. ширкатҳои ҳавопаймоии Сомон Эр, Тоҷик Эр ва Уральские авиалинии шаҳрвандони гуногуни аз шаҳрҳои гуногуни Федератсияи Русия ба самти Душанбе ҳамарӯза аз 3 то 4 парвози чартерӣ анҷом медиҳанд, ки дар ин парвозҳо то 400 нафар интиқол меёбанд. дар масъалаи хариди чиптаҳои ҳавопаймоӣ парвозҳои чартерӣ аз Русия ба Тоҷикистон сафири кишвар афзуд, ки сафорат ва консулгариҳои генералии ҷумҳурии Тоҷикистон дар Федератсияи Русия танҳо шаҳрвандонро ба рӯйхат мегиранд ва ин рӯйхатро ба хазинаҳои чиптафурӯшии ширкатҳои ҳавопаймоӣ ирсол мекунанд. ширкатҳои ҳавопаймоӣ дар навбати худ дар асоси ҳамин рӯйхат ба шаҳрвандони номнависшуда чипта мефурӯшанд. дар рӯзи ҷумъаи амин ҳафта Имомиддин Сатторов гуфта буд, ки чун ҳарвақта ба рӯйхатгирӣ ба шаҳрвандони калонсол, беморон ва занони ҳомиладор афзалият дода мешавад. масъалаи кушодашавии парвозҳои мустақими байналмилалӣ миёни Тоҷикистон ва Русияро сафири Тоҷикистон гуфт, ки ба салоҳияти ҳукумати Русия дахл дорад ва дар ин масъала мо омодаем, ки ҳатто аз пагоҳ парвозҳои мустақимро боз кунем. оиди масъала низ аз ҷониби Тоҷикистон ба Русия дархости расмии ирсол гардидааст. ин ва дигар масъалаҳои вобаста ба парвозҳои чартериро метавонед дар суҳбати муфассали сафири фавқулодда ва мухтори ҷумҳурии Тоҷикистон дар Федератсияи Русия Имомиддин Сатторов дар рӯи мавҷи радиои муҳоҷир ва дар саҳифаҳои расмии радиои муҳоҷир дар шабакаҳои иҷтимоӣ гӯш кунед.